هڪڙو لڪڻ هجي جنهن کي چونب هجي، ان لڪڻ کي توهان ڀاڄيء ۾ رکي ڪري تريء سان زور ڏيو هيٺ، اهو لڪڻ هيٺ ويندو. جيڪو توهان زور ٿا ڏيو هٿ سان، ان کي چئون ٿا فورس، قوت. ڇا قوت هن تي اثر ڪري ٿي؟ فورس اثر ڪري ٿو ان تي، جنهن ڪري اهو هيٺ وڃي ٿو، ڀاريء ۾ هيٺ لهي ٿو. ۽ دٻاء ڇا کي ٿا چئون؟ پريشر. جنهن رفتار سان اهو وڃي ٿو هيٺ، اهو پريشر آهي. جيڪڏهن وڌيڪ اسان قوت ڏينداسين، زور ڏينداسين، اوڏو تيز اهو هيٺ ويندو. اوترو تيز هيٺ ويندو. جيڪڏهن اسان قوت ٿوري هڻنداسين ته اهو آهستي سان هيٺ ويندو. هڪڙو ٻيو مثال مان توهان کي ڏيان. جيڪڏهن هن بولٽ ۾ ڪوڪي کي اسٽيل جو ڪوڪو هجي مضبوط، ان کي رکي ڪري هٿوڙي تان هڻجي، جيترو هٿوڙو مان تيز هڻندم ته اوترو تيز اهو اندر ويندو، ڇو ته اوترو فورس ان کي گهڻو ٿو لڳي، فورس گهڻو ٿيندو ته پريشر به وڌندو، دٻاء به وڌندو. هاڻي ايراضي ڇا آهي؟ ٻه شيون ته هي توهان سمجهي ويو. ايراضي اها آهي ته هڪڙو جنهن مهل لڪڻ چيو ته توهان ڀاڄيء هڻو ٿا، لڪڻ کي چونبا، اهو هليو ٿو وڃي، هيٺ وڃي ٿو زور سان. توهان پنهنجي بوٽ کي ٻاريء تي رکندؤ، ٿورڙو هيٺ ويو، توهان جي بوٽ جو ان تي نشان ٺهي ويو ٻاريء تي، پر اهو اوڏو نه ٿو وڃي جيڏو لڪڻ ٿو وڃي. ڇو ته بوٽ جيڪو آهي اهو ايريا، ايراضي، ٿو پيدا ڪري، ٻاريء ۽ بوٽ جي وچ ۾ جيڪو ايريا، مفاصلو، ايراضي اچي ٿي نه، ان جي ڪري اهو جيڪو آهي گهٽ ٿو هيٺ وڃي. ۽ دٻاء ڇا کي ٿا چئون؟ پريشر. جنهن رفتار سان اهو وڃي ٿو هيٺ، اهو پريشر آهي. جيڪڏهن وڌيڪ اسان قوت ڏينداسين، زور ڏينداسين، اوڏو تيز اهو هيٺ ويندو. اوترو تيز هيٺ ويندو. جيڪڏهن اسان قوت ٿوري هڻنداسين ته اهو آهستي سان هيٺ ويندو. هڪڙو ٻيو مثال مان توهان کي ڏيان. جيڪڏهن هن بولٽ ۾ ڪوڪي کي اسٽيل جو ڪوڪو هجي مضبوط، ان کي رکي ڪري هٿوڙي تان هڻجي، جيترو هٿوڙو مان تيز هڻندم ته اوترو تيز اهو اندر ويندو، ڇو ته اوترو فورس ان کي گهڻو ٿو لڳي، فورس گهڻو ٿيندو ته پريشر به وڌندو، دٻاء به وڌندو. هاڻي ايراضي ڇا آهي؟ ٻه شيون ته هي توهان سمجهي ويو. ايراضي اها آهي ته هڪڙو جنهن مهل لڪڻ چيو ته توهان ڀاڄيء هڻو ٿا، لڪڻ کي چونبا، اهو هليو ٿو وڃي، هيٺ وڃي ٿو زور سان. توهان پنهنجي بوٽ کي ٻاريء تي رکندؤ، ٿورڙو هيٺ ويو، توهان جي بوٽ جو ان تي نشان ٺهي ويو ٻاريء تي، پر اهو اوڏو نه ٿو وڃي جيڏو لڪڻ ٿو وڃي. ڇو ته بوٽ جيڪو آهي اهو ايريا، ايراضي، ٿو پيدا ڪري، ٻاريء ۽ بوٽ جي وچ ۾ جيڪو ايريا، مفاصلو، ايراضي اچي ٿي نه، ان جي ڪري اهو جيڪو آهي گهٽ ٿو هيٺ وڃي. پر جيڪڏهن ان جڳهه تي هڪڙو سينڊل هجي ڪنهن ڇوڪريء جو، جيڪو چونگ وارو سينڊل آ، توهان ڏسندؤ ته ٻه هڪڙي ڇوڪري ٿا اسان ٻه ڇوڪريون ٿا ان واري تي بيهاريون، هڪڙيء کي سينڊل پاتل آ، ٻئي ڇوڪريون هڪ جيتري عمر جون آهن، وزن به هڪ جيترو ئي آ، هڪڙيء کي سينڊل ٿا پارايون چنب وارو سينڊل ۽ هڪڙيء کي اسان چپل ٿا پارايون. توهان ڏسندؤ ته سينڊل جيڪو آهي ان جو هيٺ ويندو چنب آهي ان کي سينڊل هيٺ نه ويندو، ڇو ته سينڊل ايريا الاهي چپل جيڪا هوندي الاهي ايريا والاري ٿي. زور جيڪو آ ان ۾ صحيح نٿو لڳي ڇو ته ان ۾ ايريا چڱي آ. پر سينڊل کي چونبا اهو آسانيء سان هيٺ وڃي ٿو ڇو ته ان ۾ پريشر وڌيڪ پيدا ٿيندو. قوت به هڪ جيتري آ نه. هوء ڇوڪري به ٽيهن ڪلن ڪلن جي آ، هوء به ٽيهن ڪلن جي آ. پر سينڊل واريء جا پير هيٺ وڃن ٿا ان ۾، ڇو ته ان کي چونب آ سينڊل کي. هاڻي اهو آهي دٻاء، قوت ۽ ايراضي. سر دٻاء سمجهه نه آيو. دٻاء سمجهه نه آيو. دٻاء پريشر ٺيڪ آ، اهو پريشر آ ۽ پريشر انهي آ ته جيڪڏهن مان ڪنهن کي پنچ هڻان، هي پنچ هڻان ٿو، هيڏي ڏس، هي مان جيڪڏهن زور ٿو ڏيان ته قوت ٿو ڏيان، فورس، ۽ جيترو مان قوت ڏيندم ته اوترو پريشر ٿيندو منهنجي ڳٽي تي، اوترو منهنجي ڳٽي تي ڇا ٿيندو؟ پريشر ٿيندو. پر جيڪڏهن هي مان ڀري تيزي سان هڻان ته پريشر به ته وڌندو نه. معنيٰ جيتري اسان قوت هڻنداسين ته اوترو پريشر پيدا ٿيندو. جي ڪوڪو هجي اسٽيل جو، مان هٿوڙي سان هڻان، اها قوت هن تي اثر ڪري ٿي، قوت، فورس. جيتري قوت تيز هوندي، پريشر اوڏو تيز پيدا ٿيندو. پريشر اوڏو تيز پيدا ٿيندو. هڪڙو پاڻي جو موٽر آ تمام سٺو آ بجلي تي هلي ٿو ان ۾ نڙو لڳل آ نڙي جي منهن کي مان پڪڙيندم پاڻي پري وڃي ٿو ڇو ته هوڏانهن قوت گهڻي آ موٽر جيڪو آ قوت الاهي پيدا ٿو ڪري پريشر الاهي پيدا ٿيندو ٻيو نلڪي ۾ لڳل آ نڙو جڏهن ان نلڪي سان ملايون ٿا اوترو ئي نڙو آ سائيز به اوتري آ ته نلڪي ۾ پريشر جيڪو آ ٿورو آ ڇو ته هو هٿ سان ٿا هلائن هو بجلي تي ٿو هلي ان کي چون ٿا پريشر اهو پريشر آ جيڪڏهن ٽانڪي گهر جي مٿي لڳل آ ان مان پاڻي پائيپ ۾ لهي ٿو لهي ٿو پاڻي ۽ مٿي ٽين ماڙ تي ٽانڪي لڳل آ هيٺ گهڻا آهن گهر ڪمرا ٻه ٽيون اهو مٿيون ٽين تي لڳل آ هڪڙو هيٺ اهو هيٺ ٻه اڃا آهن هاڻي هن جيڪو ڪمرو آ هن ۾ ٽانڪي لڳل آ هيٺ پهرين پهرين هن ٽانڪي مان ٿي اچي لائين پاڻي اچي ٿو ته هن کي جيڏو پريشر ايڏو هن کي نه ايندو جيڏو هن کي ايندو وري سڀني کان گهڻو پريشر اڃا هيٺ کي ايندو ڇو ته مفاصلو وڏو آ مفاصلو وڏو آ جيڏو پاڻي هيٺ ڪرندو ته اوڏو پريشر پيدا ٿيندو ان کي چون ٿا دٻاء پريشر. ايريا ايراضي جي ايريا چوندا هئاسين هنن ٻنهي مان ايريا ڪنهن جي وڏي آ جي وڏي آ هنن جي ايراضي آ ۽ هڪڙي هڪڙو جيڪڏهن هڪڙي ڇوڪريء جي جيڪا چپل آ اها سڌي سنئين آ فليٽ آ هموار واري تي رکون ٿا اها ايراضي الاهي واڌاريندي ٺيڪ آ نه ۽ سينڊل جي کڙي آ جيڪا اها ايراضي ٿورڙي واڌاريندي ٿورڙي ايراضي هوندي ته هيٺ جيڪو آساني سان اها هلي ويندي ان کي چون ٿا ايراضي.